معزز استادؤ، والدين ۽ شاهه لطيف سان پيار ڪندڙؤ، شاهه لطيف کي ٻارن تائين متعارف ڪرائڻ جي لاء سنڌي ٻوليء جي بااختيار اداري جي پاران هي اسان قدم کنيو آهي ۽ ٻارن لاء شاهه لطيف جو ميلو منعقد ڪيو آهي. هن منفرد آئيڊيا کي اسان جڏهن عملي جامو پارايو آهي ته توهان سڀني کي هتي ڏسي ڏاڍي خوشي پئي ٿئي. توهان کي ٻڌائيندا هلون ته ٻارن جي عالمي ڏينهن جي مناسبت سان جيڪو گذريل مهيني گذريو ان مناسبت سان هي ڏينهن آهي جيڪو ٿورو اسان ملتوي ڪري اڄ منعقد ڪري رهيا آهيون. هي ميلو اڄ ۽ سڀاڻي تي مشتمل آهي ته توهان سڀئي هتي موجود هوندؤ، استاد، شاگرد ۽ ڀٽائي سان پيار ڪندڙ سڀئي هتي موجود هوندا. توهان پنهنجي ڀٽائي سان ڪيترو پيار ڪيو ٿا، پنهنجي تاڙين ذريعي اسان کي ٻڌايو ۽ پنهنجي موجودگيء جو احساس ڏياريو. ته ڀٽائيء جي ئي ڪلام سان، شاهه جي وائي سان پروگرام جو آغاز ڪنداسون. مون کي ياسر قاضي چوندا آهن. مان به توهان ٻارڙن جو شاعر آهيان ۽ مان توهان سڀني تائين هنن سڀني مهمانن کي متعارف ڪرائيندس ۽ پهچائيندس. سڀني کان پهرين شاهه جي وائيء سان اسان آغاز ڪنداسون ۽ شاهه جي وائي مائره علي شير عباسي پيش ڪندي، جيڪا government girls high school Qasimabad سان تعلق رکي ٿي. جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏيائي مڱان، ريء ٿنڀين ريء ٿوڻيين، تون ڇپر تون ڇانء، ڪڄاڙو ڪهان توکي معلوم سڀڪي. ۽ ٻارو توهان کي خبر آهي ته ڀٽائي جو ڪلام جڏهن به پڙهبو آهي ته اسان غور سان، سانت سان، خاموشيء سان، صبر سان ۽ تحمل سان ٻڌندا آهيون. اچو ته ڀٽائي جي وائيء کي دل جي حضور سان ٻڌون، خاموشيء سان ٻڌون ۽ هيء ادڙي مائره علي شير عباسي ئي ان وائيء کي توهان جي سامهون پيش ڪندي. جني ڪاڻ جيان الا جني ڪاڻ جيان جي مرڻ مون چاهيم. اهڙا هي آهن سڄڻ منهنجي ساهه جا. اندر ٺارڻن وو اندر ٺارن ميهر جي ٻرڻ کان. هيڪر ٻاريو ٻاريو وري ٻيهر ٿا ٻارين. الا مون کي ٿيون مارن لوهون لوهارن جون. اچوڙي سورن واريون. الا ڪريون سور پچار. ڪني گهڻا ڪني ٿورڙا ورائي سون ڌار. مون کي ڏنا جي ڏاتار مون ته جهولي پائي جهلي آ. ڏيرن مفت وساري آهيان. پر آئون ته پنهل کي پياري آهيان. ڪڏهن ڀنڀور ارم هو، اڄ انهيء ۾ ويچاري آهيان، آئون ته پنهل کي پياري آهيان. او وڃي چوندس خان پنهل کي، وڃي چوندس خان پنهل کي، ميڻن لوڪ جي ماري آهيان، آئون ته پنهل کي پياري آهيان. ڪندم پنهل سان ڏکن جون ڳالهيون، ڪندم پنهل سان ڏکن جون ڳالهيون، اٿم اميد اها، اٿم اميد اها، اٿم اميد اها. او ملندم شال ڪندم پنهل سان او سبق سورن جو پڙهيو ٿم ويهي سبق سورن جو پڙهيو ٿم ويهي دردن دکائي دلڙي اڳي ئي ويهڻ ڀنڀور ۾، ويهڻ ڀنڀور ۾، ويهڻ ڀنڀور ۾، او اٿم محال، ڪندم پنهل سان ڏکن جون ڳالهيون، اٿم اميد اها، اٿم اميد اها. اٿم اميد اها. او اديون شاهه او لطيف چوي لا ڀٽ جو گهوٽ لطيف چوي لا لالئون لال لطيف چوي لا ويهڻ ڀنڀور ۾ ويهڻ ڀنڀور ۾ ويهڻ ڀنڀور ۾. او اٿم محال ڪندم پنهل سان ڏکن جون ڳالهيون اٿم اميد اها اٿم اميد اها اٿم اميد اها او ملندم شال ڪندم پنهل سان.